آئی وعدہ کرتا۔ ہاں۔ پدا بچان تا، داشتا۔ ہاں۔ نی آئی گوار بی بی زینب۔ ہاں۔ بی بی زینب قبر بھی ہمودا، دمشق ہیں، شام، علاقہ شام تک اچ۔ نوں تو اندازہ بجائیں کہ ہرچی کہ اشی خاندان مردم کہ 72 کہ بچتگا، یہ درسا تمام اعداد شام آتکگا، درسانی قبر شام تا۔ ہاں۔ بلے بازیں قبر ایران ہستیں، مردم زیارتا روا، اے کجام کہ زیادہ؟ آئی را گوشنت گند، آ اشی نواسگا۔ نواسگ۔ حضرت امام حسین نواسگا۔ ہاں۔ مثلاً، امام رضا۔ رضا۔ امام رضا قبر است مشہدا۔ مشہدا۔ امام رضا پت نام است، وفات کرتے ایران، آئی قبر اودا اس میں۔ ہاں۔ صحیح نا؟ لیکن امام حسین قبر کیسے ہیں؟ دمشق ہے، دمشق شام ہے۔ شام ہے۔ حضرت علی قبر آسے نجف ہے۔ نجف۔ ہاں بھی عراق تک ہے۔ عراق۔ عراق ہے۔ ہاں۔ شی والد، شی پس قبر اودا ہے۔ ہاں۔ نوں اندازہ بجائیں کہ یہ ہر ماہ کے 10 محرم، 10 محرم کہتے ہیں کہ یہ ہما تاریخ ہیں کہ حضرت امام حسین شہید کرتے شاہ۔ اچھا۔ یہ ہما یاد کنگیں کہ بے آئیے ظلم خلاف آواز چست کتگی۔ ظلم خلاف آواز چست کتگی، پتہ ہے کہ اشی سرا باز زیادتی بوتا، اشی آپ بند کرتا۔ ہاں۔ دریا فرات، یہ مزے دریا، اشی آپ بند کرتگاں، گڑا اشی آپ نہ داتا۔ ہاں۔ اشی گھیراؤ کرتا، اشی آپ بند کرتا۔ ہاں۔ اشی پجیگا چک بوتا، کس کسان زاگ بوتا۔ ہاں۔ اشی خاندان بوتا۔ ہاں۔ نوں یہ جنگا تا نشتگاں۔ اشی بس، اشی را گوشتی بھائی نی ما ترا نیلا۔ ہاں۔ گڑا آخر کار، شمرا، آئی را شہید شمرا چی بوتا؟ شمرا شہید کرتا شاہ۔ شمرا شہید۔ شمرا شہید کرتا۔ ہاں۔ با وقت نماز، عصر نماز پد شاہ۔ گڑا سر زرتگا چہ کربلا زرتے بس شام آورتگا۔ ہاں۔ پادل، پادل آرت شاہ۔ ہاں۔ گڑا شام میں ہرچی کہ بازار کہ استن، دمشق شہر، گڑا چکرینتی شہر گوار شاہ۔ ہاں۔ چکرتا پدا گڑا شیک، ہمودا اشی سر مبارک، اشی خاندان حوالہ کرتگا۔ اشا جو ساما قید خانہ تا اشی سر مبارک دفن کرتش۔ جی۔ قید خانہ تا۔ نوں بھی است ہما وقت سبل۔ نوں یہ وقت تقریباً ہزاراں مخلوق رواں آئی زیارت خاطر رواں چارنت۔ عراق۔ شام تا۔ شام رواں۔ شام تا۔ ما شام حکومت را یک سوال کرتش۔ ما گوشتہ کہ بھی حضرت امام حسین سر مبارک حسین تے کرا، شی جسم حسین کربلا۔ یا تو شی جسم ادا بیارے یا سرا اودا برشے۔ ہاں۔ گڑا شام گوشگا بھی اشی سر ملکیت مئے گیں، جسم ملکیت آئینے گیں۔ اچھا۔ جسم اسیں عراق گیں، شام اشی سر اسیں مئے گیں، شام اسیں۔ ما نا اشی سرا دات کن، آ مارا تی جسم دات کن۔ ہاں۔ ہمیں وجہ جتا، یہ الگ ہیں۔ دوئیں بلے الگ ہیں جاگہ زیارت ہم۔ یہ الگ زیارت ہیں، اشی آ جسم ادا تھے، سر ادا تھے۔ ہاں۔ یہ واحد شخصیت ہیں، اشی دو قبر ہیں۔ یکی ادا ہیں، دومی ادا ہیں۔ ہاں۔ واجہ ہمے ظلم و زوراکی والا گپاں چہ کربلا واقعہ بی، مروچی کہ معاشرہ بچارے ہر نیمگا ہما سمبل و نشانی ہستاں۔ آ تو واقعی یاد کنگ باں و تکلیفی توکا گوستگاں، آ مئے واسطہ بچیناں۔ بلے مروچی حالاتانی حسابا مھلوک آ وڑیں جذبہ نداری، یکجہتی نیستیں، مطلب ظلم خلاف آواز چست کنگ، انسانی حقانی خلاف آواز چست کنگ، یا حاکم خلاف آواز چست کنگ، اے وڑیں توار مروچی معاشرہ نے یا ایمان کمزوری یا مردم ترس و خوف ہستیں، چے بنیادی بے؟ نوں مرچاں تو پچارو نا، ساریگا ایک پبلسٹی نیست، نوں زیادہ ہے۔ یہ وقت کسانی واقعہ بھی ہر ملک کو خبر ہے کہ چے بوتا ہے۔ پیشتر مخلوق کو معلوم نہ بوتا، پیشتر صحیح نہ بوتا، نوں تو ہر گس گس تا صحیح بوتا۔ کسانی واقعہ بھی مخلوق خبر ہے کہ چے بوتا۔ شری بھی یا خرابی بھی۔ مخلوق نا معلومات بھی کہ چے بوتا، شر بوتا یا خراب بوتا۔ نوں پیشیگے وقت اور نوں وقت باز فرق ہے۔ نوں چکا وقت ہے؟ اسلام آرا 1402 سال اچ۔ ہاں۔ نوں 1402 سال پیشترا حالات دگہ وڑ تا، 1442 سال پدا حالات دگہ بدل بوتا۔ مطلب باز فرق آتا شاید۔ ہاں۔ نوں ہمیں وڑا ایشی تو ساری برا۔ جی۔ آ حالات انگا دگہ وڑ تشن۔ ہاں۔ پیش حالات دگہ وڑ تشن۔ نوں ہر ملکا تا برو نا، ہر علاقہ برو، ہر شہرا برو، ہر ریلیجن برو نا، آ یک یک چیزے وتی آئی تا خوبی ترا گندے کت۔ خرابی تا گندے کت، ترا خوبی تا گندے کت۔ ہر دو چیز گندے کت۔ ہاں۔ واجہ تئی انچو فیلڈ ہیں، مطلب کوہن علاقان جاگہ، پد زیارتانی حوالہ گپ بی، انچو کہ ما کشمیر حوالہ گپ جو ٹورسٹ جاگہ، اے یک بلائیں ارننگ ذریعہ ہے، مطلب ملوک اگر ایران رواں زیارت کنن، چونکہ تو مشہد گپ جا، و منی لا دگہ جاگہ ہم ہستیں۔ تو ایشانی پروموٹ کنگ یا ایشان اہمیت دیگ مزید تاکہ مہلوک کے واسطہ راہ پچ کنگ چچو ضروری ہے۔ ارننگ ہم بوگائیں، یک سمبل ہم ہستاں، اے بابت چیز گوشے۔ بچار منی خیال ہے کہ یہ تھا دنیا تھا درساں زیادہ یک پیغمبر ہیں، یک صحابی ہے، یک صحابی پد دور اتکا۔ یہ زیادہ تر قبر یا مقبرہ شانی زیارت زیادہ تر عربستان تھا۔ عربستان ہے۔ عربستان زیادہ اس میں۔ اور عربستان کجا ملک کا زیادہ؟ عربستان تھا زیادہ تر سے شام ہے۔ شام ہے۔ شام ہے۔ شام ہے ایک شہر حلب، حلب۔ اودا درساں زیادہ۔ تقریباً 70,000 ہما پیغمبر اساں آنی قبر یک علاقہ تا اساں۔ اچھا، یک ایریا اساں۔ حضرت زکریا علیہ السلام مزار آمی ہمودا ہیں، مطلب بس خوبصورت جوڑ کتا ہمودا اودا استیں۔ تو یہ بعض جگہ تھا، یہ مئے علاقہ واحد علاقہ ہے کہ ادا نیست، ہچ نیست۔ ادا شنی آمد رفت نبوتا، آ وقت نبوتا۔ پیش از شنی کاروبار ہمودا بوتا۔ یکی اسلام ءِ پد، اسلام ءِ دور ءَ گے، یکی اسلام ءِ پیشی کے دور ءَ گے۔ ہاں۔ اسلام ءِ پیش دور ءَ برو گڑا تے زیادہ تر مصر تر گندے گت۔ اچھا، مصر ہست۔ مصر زیادہ گندے گت۔ ایران ہست نہیں؟ ایران ہست کم، ہاں۔ لیکن شام ءَ زیادہ ہست۔ شام ءَ زیادہ۔ شام ءَ گیشتر ہست۔ ایران ءَ کم ہے، باز کم ہے، لیکن شام ءَ زیادہ ہست۔ ہاں۔ اور مصر ءَ اشی اسلام ءَ ساری کی دور ءَ